میس بازیں نودربراں اے بھی اسکالرشپ گتا اور انگا اویلیبل ہیں۔ ایشی چہ علاوہ اسٹوڈنٹانی کہ کلاس 8 تا بگر تا FSc level ءَ باز انجینئر، باز میڈیکل نیمگا، باز باقی جو ہما اسپیشلائزیشن شعبہ رو استاں، تو آنی واسطہ بھی HEC نیمگا چی اور گورنمنٹ نیمگا چی اسکالرشپ بھی استاں۔ اور گورنمنٹ آف پنجاب ءِ نیمگا چی بھی نودربرانی واسطہ یک خاصیں یک اسکالرشپ بھی استیں اور بوتا بھی۔ گورنمنٹ آف بلوچستان ءِ اور نیمگا اور فیڈرل گورنمنٹ دوئیں نیمگا چی اسٹوڈنٹانی ہما انکریج کنگ ءِ واسطہ لیپ ٹاپ یک اسکیمے بھی ہما اسکالرشپ ءِ توکا ماننگو، جی۔ آ بھی اسٹوڈنٹانی واسطہ یک کمک ءِ حساب آئیں۔ جی۔ تو ایک کسیں کسیں بلائیں بلائیں اسکالرشپانی مختلفیں پروگرام آں جی۔ کہ آ مئے پاکستان توکا و بلوچستان توکا خاص کر، پرچا کہ نوں بلوچستان ءَ را خاص کر اے حوالہ چی فوکس کنگ آیاں۔ جی۔ اور بازیں مثلاً دگہ باقی اسکالرشپ استاں ڈنی ملک ءِ گاں، آ پہ اوپن میرٹ ءِ واسطہ، آئی توکا کسے اگر ٹوفل کنتیں یا GRE کنتیں تو آ بیسا آ اپلائی کت کنا، آ شو کت کنا۔ جی۔ تو جا منی خیال ہے اسکالرشپ سک باز آں۔ جی۔ تو اسٹوڈنٹانی ہما ہرکسی وتی شعبہ ءَ، خاص کر نوں ایگریکلچر ءِ ایک شعبہ بھی یا سوشل سائنس بھی یا انجینئرنگ بھی یا میڈیکل بھی، ہر طبقہ ءِ، ہر شعبہ ءِ نودربرانی واسطہ اسکالرشپ موجود ہیں۔ جی، وقت ءَ۔ باز جوان۔ ڈاکٹر صاحب، انچو کہ اسکالرشپ و سراج گوشگا ہیں کہ موجود ہیں، ساڑی ہیں، بلے اپلائی کنگ ءِ طریقہ چونیں؟ اور خاص کر چائنیز ءِ تو مسئلہ یک فوکل پرسن بوتگے تئی جہد دی، تو وت ہم PhD ہمودا کتا۔ تو چائنیز اسکالرشپ کہ استاں، پرچہ دو ملکانی نیام یک مزنیں منصوبہ ہی شروع بوتا سی پیک ءِ والا، اور بازیں پدا کوآرڈینیشن استیں، یک کہ ادے نودربر آ اودے رواں، اودے آفیسر بازیں ہم شتگاں کورس کتا۔ تو اسکالرشپ ءِ چائنیز ءِ طریقہ چون ہے، آئی ءِ بابت ءَ چیزے بگوش۔ چائنیز کے ڈفرینٹ اسکالرشپس آتے ہیں، کچھ تو وہ ڈائریکٹ HEC کو دے دیتے ہیں اور HEC news paper میں وہ اناؤنس کر دیتی ہے، تو آپ تھرو HEC لوگوں کو اپلائی کرنا پڑتا ہے اس کے لیے۔ جی۔ کچھ ڈائریکٹ چائنیز کونسلز کی اسکالرشپس ہوتی ہیں اور یونیورسٹیز کی اسکالرشپس ہوتی ہیں اور پروونس کی بھی اسکالرشپس ہوتی ہیں۔ جی۔ ان کے لیے آپ کو ڈائریکٹ اپلائی کرنا پڑتا ہے، ان کی ویب سائٹ پہ جانا پڑتا ہے، یونیورسٹی کی ویب سائٹ پہ جانا پڑتا ہے، چائنا اسکالرشپ کونسل کی ویب سائٹ پہ جانا پڑتا ہے، وہاں سے فارم ڈاؤن لوڈ کرنا پڑتا ہے۔ اس کے بعد فارم کے ساتھ ڈفرینٹ جو ڈاکومنٹس انہیں ریکوائرڈ ہوتے ہیں، وہ اٹیچ کرنے ہوتے ہیں اور ریسرچ پلان اٹیچ کرنا ہوتا ہے۔ ریسرچ پلان میں ہمیں یہ بتانا ہوتا ہے کہ ہم چائنا آ کے کیا کام کریں گے۔ جی۔ اگر کام ویلیوبل ہو، جی۔ تو آپ کو اسکالرشپ ملتا ہے، جی۔ اگر کام ویلیوبل نہیں ہو تو اسکالرشپ نہیں ملتا۔ ریسرچ پلان چائنیز اسکالرشپ کے لیے بہت امپورٹنٹ ہے۔ اور اس کے علاوہ جو آپ کا جو CV، وہ بھی سب سے امپورٹنٹ ہے کہ آپ کی CV میں آپ نے کتنا ریسرچ کا کام کیا ہوا ہے، تو یہ چیزیں ساری بہت امپورٹنٹ ہے اس کے لیے۔ جی، باز جوان۔ جی، شرپداراں، وھدے کہ چائنیز ءِ اسکالرشپ چو آسان و ارزانی رساں، تو بازیں نودربر یا مات و پت مراگش ءَ چارگاں، تو اے نیمگا ہم بیاہاں۔ یکے ایش کہ در ملک ءَ روگ و خاص کر چائنا وڑیں دیما شتگیں ملک، اودا وانگ، اودا میرٹ، اودا سہولت و آسراتی، اے پہ نودربرانی واسطہ باز جوان اَنت۔ تو اے حوالہ بایدیں مردم اپلائی بکناں و طریقہ ہم معلوم بکناں۔ ڈاکٹر سراج، انچو کہ HEC ءِ یک مزنیں تو اسکالرشپانی بابت ءَ گپ جا، تو ایشانی طریقہ کار چی و چی وڑیں اسکالرشپ HEC ءِ نیمگا اسکالرشپانی بابت ءَ چیزے بگوش۔ چہ زر صاحب، ایشی اسکالرشپ ہر وقت ءَ اخبار ءِ تھرو ءَ شائع بنت۔ جی۔ ہر سال ءَ پاکستان ءَ چی کہ نیشنل نیوز پیپر ہستاں، آئیں توکا اشان ایڈورٹائز کناں۔ اور چہ علاوہ ہما یونیورسٹیز لیول ءَ یا کالج لیول ءَ آنی نوٹیفکیشن بھی باقاعدہ طور پر راہ دیاں۔ جی۔ لیکن ایک بدبختی، خاص کر تو مچانی سوشل میڈیا بھی دور ہیں، مثلاً HEC ءِ بھی ویب سائٹ ہستیں۔ ایشی چہ علاوہ باقی دگہ باقی اچھیں والنٹیئر رضاکاریں مردم ہستاں کہ آ اسکالرشپ ءَ سوشل میڈیا ءِ تھرو ءَ شنگ کنگ آیاں۔ جی۔ تو ایشی، اے مختلف ایشی فورم، اے مچن اچھیں دو، اے دورا ایشاں اچو عام ایں پہ ہاں۔ اکس ءَ سرپد بیتیں۔ جی۔ لیکن ایشی طریقہ کار ایشی کہ ہر اسکالرشپ ءِ وتی یک ضرورتی بیتیں، جی۔ وتی یک ریکوائرمنٹ بیتیں۔ تو بازیں اچ مثلاً ہستاں اسکالرشپ ترارا باقاعدہ آئی ءِ ٹیسٹ کوالیفائی کنگی، مثلاً ترا تھرو HEC through ترا ٹیسٹ پاس کنگی یا NTA through یا ترا GRE ترا سبجیکٹ وائز ترا کلیئر کنگی، تو اے تھرو ترا را مختلف طریقہ، ایشی طریقہ باز آسان ایں۔ تو بس لیکن مخلوق ءَ نا ہما سرپدی بہ بی کہ اسکالرشپ استیں پہ نودربرانی واسطہ اور اپلائی کنگی۔ مئے گپ ایش ایں کہ مئے اسٹوڈنٹ تو کا ٹائم یک ترس دلائیں کہ ما اپلائی بکناں، ما ریجیکٹ باں۔ صحیح۔ منی لہتیں سنگت ہستاں کہ آیاں چار رندہ اپلائی کتا، ریجیکٹ بوتگاں، لیکن پنچمی رندہ ضرور یعنی آ کوالیفائی کتا۔ تو گپ ایش ایں کہ ہما ترس وجہ چہ مئے بازیں نودربر یا اپلائی نہ کناں یا ہمے زنداں کہ ما اگاں اپلائی بکناں تو ما ایشی واسطہ کوالیفائی، ایلیجیبل نہیں۔ تو اے ترس وجہ چہ تو یک وجہ ایش ایں۔ دومی ایش ایں کہ مئے مردماں کہ کیونکہ مئے گیشتریں آبادی رورل ایریا نشتہ، گاؤں نشتہ، تو اودا نو کہ پر انٹرنیٹ سہولت آسراتی نیست۔ نو آ پیم نیست کہ آ پیم شہر بوگ لوٹیت۔ تو اپرچونیٹی، موقع باز ایں، لیکن ایشی توکا مارا کل مئے مردمان اے مئے وتی چاگرد اے، ایشی توکا اسکالرشپ خاص کر حوالہ چی، اسکول لیول چی، مردمانا، پیرنٹس آنا، ٹیچر آنا، اسٹوڈنٹ آنا اویئرنیس دیگ ضرورت ایں، تاکہ آ بزانتیں کہ اے وقتا کجا کجا اسکالرشپ پہ نودربران واسطہ ہستیں۔ جی، باز جوان۔ ڈاکٹر کامران، انچو کہ چائنیز اسکالرشپ باز ہستیں، کجام کجام سبجیکٹ ءَ یا کجام کجام پہنات ءَ، مطلب، ہست اسکالرشپ، تاکہ ہر شعبہ ہستیں، اے بابت ءَ چیزے اشکنوکا سرپدی بدے۔ جی۔ اسکالرشپ جو چائنیز گورنمنٹ آفر کر رہی ہے ہمیں، سوشیالوجی میں کر رہی ہے، سائنس کے ڈفرینٹ ڈسپلنز میں کر رہی ہے، میڈیکل کے اس میں اسکالرشپ ہمیں کر رہی ہے۔ پھر میڈیکل میں بھی پھر سب ڈیوائیڈ کر کے مائیکرو بایولوجی میں بھی ہمیں اسکالرشپ دے رہی ہے، انوائرمنٹل میں دے رہی ہے اسکالرشپ۔ اسکالرشپ پھر ڈفرینٹ ڈسپلنز کے لیے ہے، بیچلر پروگرام کے لیے بھی اسکالرشپ دے رہی ہے، ایم فل پروگرام کے لیے بھی اسکالرشپ دے رہی ہے، پی ایچ ڈی کے لیے بھی دے رہی ہے اور پوسٹ ڈاک کے لیے بھی اسکالرشپ دے رہی ہے۔ سب سے بڑا پرابلم جو ہمارے بلوچستان کے لوگوں کو فیس ہو رہا ہے، اپلائی کرنے کا ہو رہا ہے۔ ان کو اویئرنیس نہیں ہے کہ کیسے اپلائی کرنا ہے، کس چینل سے اپلائی کرنا ہے اور کون کون سے ڈاکومنٹس لگانے ہیں۔ اس کے لیے یونیورسٹی آف بلوچستان نے اب ایک سینٹر بنایا ہے، چائنیز لینگویج سینٹر، جو ہے جولائی کے فرسٹ سے سٹارٹ ہو جائے گا۔ اس میں ہم جتنی اسکالرشپ چائنا کی اناؤنس ہوں گی، تھرو ہمارے اس سے اناؤنس ہوں گی، اور ہم اپنے اسٹوڈنٹس کو، بلوچستان کے جو اسٹوڈنٹس ہیں، ان کو گائیڈ کریں گے کہ کیا کیا ڈاکومنٹس اس کے ساتھ لگائیں، کون کون سے پروسیجر ہیں، تاکہ ریجیکشن کا جو پروسیس ہے وہ منیمائز ہو جائے۔ جی، باز جوان۔ لازم، ڈاکٹر کامران ءِ گوشگ ءِ مطابق، یک آسراتی ءِ سینٹر بنجلے ہم جوڑ بوگا ایں بلوچستان یونیورسٹی ءَ۔ چائنیز ءِ دراہیں اسکالرشپانی واستہ نودربر یا ورناہاں سر و سوج بکنگ تاکہ آ اپلائی کنگ ءِ طریقہ چون ایں و کوان کوان فیلڈ ءَ یا کوان کوان شعبہ ءِ توکا اسکالرشپ است ایں، اے بابت ءَ باز سرپدی دیگ بی۔ جی، ڈاکٹر بشیر بلوچ، بے بخش سراج بشیر، تو چے سرپد بے کہ انٹرنیٹ خاص کر مئے چاگرد ءِ توکا ورنا نودربر گیشتر فیس بک، واٹس اپ، انچیں انٹرٹینمنٹ ءِ چیز کار باز بوگا، بلے اے دراہیں اسکالرشپ کہ رسگا، اے درو انٹرنیٹ ءِ ذریعہ بوگا، ویب سائٹ ءَ اپلائی کنگ، ویب سائٹ ءَ وزٹ کنگ۔ تو چے سرپد بے کہ ورنا اگا مئے پروگرام مراگش ءَ چارگا یا ما مات پت کہ یا جنک کہ بچک اے چون نیٹ ءَ یا انٹرنیٹ ءَ